بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد سنواصل درسنا في هذا الكتاب المجمرة والمسألة بمشرح لنا يعلنه أقول الشارح وأخبر جل وعلا الله سبحانه وتعالى كفي علينا إلىك أيها الله تناقرال أن من عبد ما يستحسنه من الأصنام والأولياء والأشجار والأحجار والقبور طرون بلوم مجمتون يملك يا طرون ملون نجر من الأصنام هذا يصنم جمعنا بلنا فسرنا أولياء يولي جمع والأشجار زافوت والأحجار والقبور دنجاوتنا قبوراتنا بهن طرون بلو يهن مياملك ولم يرجع في العبادة إلى كتاب الله وسنة رسوله صلى الله عليه وسلم فعبادة ودى الله قرآننا ودى نبيات صلى الله عليه وسلم سنة يلتملس وإنما اعتمد على الاستحسان يتمركزون يتدقفوا السطرنا وبمالته بتشا كهنا أو على ما تهواه نفسه وينفسه بمتزنبلبتنا بمتودو بتشا لاي تدقف ويهن يعمل لك ولو خالف الكتاب والسنة إيه سراو كتاب الناس النان بخلف انقوان علو يدي فاصلو سلبزا مجمع لا يستنى يجمر نبتين يدق متال فصيحنا بلنا عليه أخبر الله جل وعلا أن الله قد حرم عليه الجنة يهنن ميارق نسو الله سبحانه وتعالى جنة حرام رقبت الله بلو قرآن لا يتناقروا ومأواه النار متقيوا النام زوتريو إسات نو بلو الله سبحانه وتعالى قرآن لا بمكتلو أنكس نقرنا للال قال تعالى إنه من يشرك بالله فقد حرم الله عليه الجنة ومأواه النار إنه الأمر والشأن مالتنا نقروا بالله ميقرى يأننا الله ميقرى ونسويه فالله لا ميقرى الله سبحانه وتعالى بس لاي جنة حرام أرقبتها مزوتريا وإساتنا يهانا جهل السنة والجماعة ياو كقرآن كذ دليل تنستو كشرك سايتوبت يموت سو من عقيدتنا ذاتك على من بلنا من نامن جنة يا مانيوش نو إسات يمان نو ها يا كافر وأن النار مثوى الكافرين إلى ابن رواحة في شعره سلز الله سبحانه وتعالى بني الشرك بالله يا الشرك جنة حرام أدرك يبتاله مزوترياونا منورياو إسات لاي جهنم لاينو بلو الله سبحانه وتعالى نقرونا للال سلزه يهاون يسالفنو مسألة ويم يتشرح يالله مسألة شرك صريح سلهنا يعنن يفصمسو إذا آية واستقبال للونا فقد حرم الله يالون سفسروا يعني منعه من دخول الجنة منعا باتا جنة كمقبات الله سبحانه وتعالى قرطي هنا مكلكل كلكلوت على مالتنا وقال بت مالت باللغة العربية قطع مالتنا بات قاطع مالتنا اسم الفاعل هو التتاوج تداغمون منعا باتا مالت قراچ هونن منم كجالوت يللون مكلكل كلكلوتا فالتحريم في اللغة المنع في اللغة العربية تحريم مالت بلغة مكلكل مالتنا قالوا فالمشرك ممنوع من دخول الجنة بتاتا እንግዲህ ባት ተቀድም اسم الفاعل ነው ብለናል አሁን ደግሞ በታተን መስደር ይሆናል ቀጥዓም ማለት ነው ሙሽሪክ በአላህ የሚያጋራ ሳይቶብት ከሞተ جنة كمقبات بقرط يتكلكلنو لا طمع له فيها جنة
ክጃሎት የለውም ጀነት አገኛለሁ ብሎ ማለታቸው ነው። ወማእዋሁ النار መዘውተሪያውም አገሩ እሳት ነው አሉ። هذه عاقبة المشرك بالله عز وجل أو عاقبة الشرك بالله عز وجل بالله يلاقنا كف بالغيتا يماغارات መጨረሻው ከጀነት መከልከል እሳት መዘውተር ነው የሚሆነው። وإن كانوا يقولون ሚሉ እንኳን ቢሆኑ አሉ ما نعبدهم إلا ليقربونا إلى الله زلفى يا አባባላቸው እንግዲህ መሰረተ ቢስ ስለሆነ ይሄንን እንኳን ቢሉ هؤلاء እነዚህ አይነቶች ሰዎች አሉ إذا ماتوا على ذلك በዛው በስራቸው ላይ ከሞቱ غير تائبين ሳይተውብቱ ማለት ሳይሰልሙ ሸሃደተይን አድርገው ወደ ሐቅ ሳይመለሱ በዛው ባሉበት በፈለጋቸው ላይ ከሞቱ حرم الله عليهم الجنة جنة በእነሱ ላይ حرام ያረጋል ይከለክላቸዋል አላህ وجعل النار مأواهم ዘውተሪያቸውን እሳት ነው የሚያረጋው አላህ أبد الآباد መጨረሻ የሌለው ጊዜ ማለት ነው። እንግዲህ አበድ ማለት ሁሉ ጊዜ ማለት ነው። ሙፍረድ ነው ሲጀመዕ አባድ ሰበብ በአስባብ ይጀመዓል ብለናል። ፈዓል በአፍዓል ቂያሰን ይጀመዓል። ማለቂያ እስከሌለው ጊዜ እንግዲህ ጀነትም እሳትም አይጠፉም። እሳት የገባው እንግዲህ ሚን ሷቲል ሙእሚኒን ከሆነ ይወጣሉ ብለናል። በሽርክና በኩፍር ከሆነ እሳት የገባው ሰውየው لا يموت فيها ولا يحيى ስለዚህ ከዚህ መጠበቅ ያስፈልጋል ሊሉን ነው ሲመክሩን ሰውዬ فالذي يريد لنفسه النجاة يتنبه لهذا لراسه لهوته لنفسه نجاة የሚፈልግ ሰው አሁን ለተባለው መንቃት አለበት ولا يبقى على امور الجاهليه في هذا وغيرها هم ባሳለፍነውም ሆነ በሌላ በኡሙር الجاهليያዎችም ሆነ على امور الجاهليه ላይ ቀሪ መሆን እዛ በዛ መቀጠል የለበትም ቆም ብሎ አስተንትኖ ተቅሊድ አዕማውን ትቶ ሐቅን መከተል ነፍሱን ነሲሐ ማድረግ ይገባዋል አሉ وقوله رحمه الله قول الشارح قول والماتن وهذه المسألة هي التي تفرق الناس لأجلها بين مسلم وكافر مالتاچو قالوا يمتن بالبيت يعني مسألة التوحيد والشرك مالتنا وهذه المسألة مالتاچو شركنا توحيد وتوحيدنا شرك ሚባለው መስአላ ሰዎችን የለያየችው እሷናት ማለታቸው ነው። ሰዎች የተለያዩት ለሷ ሲባል ነው። ጀማዓቱን صدقوا الرسول صلى الله عليه وسلم وآمنوا به ተወሰኑት ነብያችንን صلى الله عليه وسلم ወነትክነው አሉ አመኑባቸው واخلصوا العبادة لله عز وجل عبادة لله ብቻ አጠሩ ማንንም ምንንም ሳያጋሩ አላህን ብቻ በብቸኝነት አመለኩ هؤلاء مؤمنون وقوم خالفوه ሌሎቹ ደግሞ ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም خلفዋቸው وبقوا على شركهم وعبادتهم በዛው በማጋራታቸው ላይና አላህ ሌላ ያለን በማምለካቸው ላይ ቀጠሉ بقي اللغة المشهورة فيه بقي يبقى من الباب الرابع فلذه ماضي رضوا من البقوا لالن بقي يبقى على المشهور بقى يبقي يبقى اللب من السوات ذن عفوا لنفتحوا من شلالن ولكن ليست كثيرة وبقوا لنشلالن أكثر مشهور بقي يبقى فلذه بشركة لاينا ከአላህ ሌላ ያለውን በማምለካቸው ላይ ቀሩ ማለት ነው። وما كان يعبده آباؤهم من قبل በስተፊት አባት አያቶቻቸው የሚያመልኩት የነበረውን ነገር በማምለክ በዛው ላይ ቀሩ። كما عليه أمم الكفر الذين يعارضون الرسل ያው የኩፍር ኡማሞች እንዳሉበት ሁሉ ሩሱሎችን የሚጻረሩና የሚخالፉ የሆኑ
لأنهم يريدون البقاء على ما كان عليه آباؤهم አያቶች አባቶቻቸው ባሉበት ሃይማኖት ላይ በዛው ላይ መቅረት ነው የሚፈልጉት ሐቅን መከተል አይፈልጉ كما قال تعالى وكذلك نزه إلى الله سبحانه وتعالى ما أرسلنا من قبلك كانت بفيت لكن في قرية من نذير بمن يوم قرية أسفراري نذيرا مالتنا من تنانت ثلاثة بلنا أهون ميونات أسفراري لكن إلى الله سبحانه وتعالى إلا قال مترفوها إنا وجدنا آباءنا على أمة وإنا على آثارهم مقتدون الزخرف الآية الثالثة العشرون له كانت بفيتم كانت كفار قريش وكتل من دالو كله كانتم بفيت بزو أسفراري رسولوች አላክንም የላክንባቸው ሰዎች ሀብታሞች ሙትረፍ ማለት المنعمون ኒዕማ ላይ ያሉ እነሱ ያሉ ቢሆኑ እንጂ ምንድነው የሚሉት እኛ አባቶቻችንን على أمة ነው ያገኘናቸው أمة مثل كلمة እንግዲህ ብዙ ማዕኒ አለዋል ለብዙ ተፈሰራለች ከዛ መካከል አንዱ ዝህ ቦታ ላይ على ሚላ ማለት ነው أمة ማለት على ملة ودين እነሱ ዲን ነው ብለው ስለም በሆነ ሃይማኖት ላይ ነው ያገኘናቸው وإن على آثارهم مقتدون እኛ የነሱን ፋና ተከትለን ነው የምንጓዘው ያሉ ቢሆን እንጂ ስለዚህ እንግዲህ ተስሊያ ይባላል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አላህ ያሳበራቸዋል አንተ አወለ ሙከዘብ አይደለህም ካንተ በፊት ያሉም መላእክተኞች ሰዎቻቸው አስተባብለዋቸው ታግሰዋል አንተም ታግሰህ ዳዕዋህን ቀጥል ስለዚህ እና ወጀድና አባአና على امتي وقالوا اتنهانا ان نعبد ما يعبد آباؤنا قوم نبي الله يهود عاد من قالوا له اعبدوا الله ما لكم من اله غيره سلواچو اتنهانا تكلكلنا الله وينو ان نعبد ما يعبد آباؤنا يهود ناتشو يشعيب ناتشو شعيب أو أن نفعل في أموالنا ما نشاء إنك لأنت الحليم الرشيد نأبات قد ما أباتوچاچن آياتوچاچن የሚያመልኩትን አታምልኩ ይያልክ ነው ወይ ምትከለክለን ብለው መልስ እንደሰጡት ሁሉ هذه مقالتهم አሁን ያሳለፍነው ይሄ እነሱ አባባል ይሄ ነው አሉ وحجتهم ማስረጃም የላቸውም إلا تقليد الآباء وهي التمسك بما عليه الآباء والأجداد من عبادة غير الله عز وجل أباتوچنا آياتوچ آباء እንግዲህ የአብ ጀምዕ ነው አጅዳድ የጀድ ጀምዕ ነው አላህ ካላህ ሌላ የሚያመልኩ የነበሩትን እነሱን የሚያመልኩትን ነው ምንቀጥለው እንጂ እናንተን አንከተልም እንዳሉት ሁሉ ይሄንን ብለው ለሁለት ተከፈሉ ሰዎች ቡድናቸው በነብይ በረሱል ያመኑና በሳቸው የተከተሉ አሉ ኢኽላስ العباده ያረጉ አሉ በአንጻሩ ደግሞ ይሄንኛውን የተከተሉም አሉ ስለዚህ ሰውየው صاحب المتن وهذه المسألة هي التي تفرق الناس لأجلها مالتاቸው مسألة التوحيدنا مسألة الشركنا وقالوا وقوله رحمه الله وعندها وقعت العداوة مالتاቸው ደግሞ አሉ في المتن እዚህ مسألة ላይ ነው ጥላትነትና ጥላቻነት የተከሰተው ማለታቸው አይ በይነል ሙወሂዲና ወልሙሽሪኪና አዳዋው ምንማል መካከል ነው አላህን በብቸኝነት የሚያመልኩ ጀማዓዎችና አላህ ጋር የሚያጋሩ ህብረተሰቦች ጋር አዳዋ ተፈጠረ በይነል ሙእሚኒና ወልኩፋር فإنه شارح منه يجب على المؤمنين أن يعادوا الكفار قدتا قاديانوچين طلات አርጎ መያዝ ግድ ይላል በሙእሚኖች ላይ ያሉ فلا تجوز محبة الكفار حتى ولو كانوا أقرب الناس كافروችን ወይም ኩፋሮችን መውደድ የካፊር ጀማዓ ነው ኩፋር አይበቃም ወይም አትበቃም አሉ فلا تجوز ከሰዎች ሁሉ ወደ አንተ ቅርቦች እንኳን ቢሆኑ አላህንና ረሱሉን ያመጹ የካዱ ከሆነ መሐባ አይበቃም እነሱን መውደድ እንግዲህ መውደድና የኛው ሰዎች خلق الاوراق ላይ ይመጣል መውደድ ማለት በቀልብህ አትወዳቸው
አንዳንድ መልካም ነገር አትሰራላቸው ማለት አይደለም ተዓሙል ወይ ሙዓመላ ኩፋር ጋር ይቻላል በኢሽራ የመሳሰሉ አባቶች እንግዲህ በተሰብ ካፊር ካለ ለነሱ ኢህሳን ማድረግ في سورة ما انه ميلو الممتحنه لا الله سبحانه وتعالى እንደነገረን እሱ ሌላ ነው ተሰጠው አለ ዱንያዊ ነገር محبة ግን አይቻልም እነሱን መውደድ قال تعالى لا تجد قوما يؤمنون بالله واليوم الآخر إلى الله سبحانه وتعالى ሰዎችን አታገኛቸውም በአላህና በመጨረሻ ቀን የሚያምኑትን يوادون من حاد الله ورسوله አላህን የተጻረረና የአላህን መላእክተኛ የተጻረረን ቡድን አካል የሚወዱ ሆነው አታገኛቸውም ወለው ካኑ አባአሁም አባቶቻቸው እንኳን ቢሆኑ እነዚህ አላህንና ረሱሉን ያመጹት አው አብናአሁም ልጆቻቸውም ቢሆኑ አው ኢኽዋነሁም ወንድሞቻቸውም ቢሆኑ አው ዓሺረተሁም አረዳዎቻቸውም ቢሆኑ ወገኖቻቸው ማለት ነው ዓሺራ أولئك كتب في قلوبهم الإيمان وأيدهم بروح منه النزب الله يأمنوا بمجرشا كان يأمنوا الله سبحانه وتعالى قلبوቻቸው ውስጥ ኢማንን ጽፎላቸዋል بروح منهم الله አበርትቷቸዋል ይላል እንግዲህ ሰበበ ንዙሉን ካሁን በፊት አያውን እዛ ጨርሰነው ሪሳላ ላይ ስላለፈ አሳልፈናል بسبب أبي بكر وأبي عبيدة ومصعب بن عمير عند نموذج سبب الناس ናቸው ብለናል واضح يا شباب وكانوا آباءهم أبو عبيدة عمرو بن الجراح أبات قالوا بلنا في معركة من المعارك عندنا أبو بكر الصديق رضي الله عنه እሳቸው ልጃቸው ጋር ሙባረዛ ሊያረጉ ነበር ሳይሰልም ስለቀረፉ في إحدى المغازي ልጅ ነው ብለው አልታውትም طيب اخوانهم مصعب بن عمير ነው ብለናል ኡሁድ ላይ እንግዲህ የሆነ ወንድሙ ተማርኮ አንሳሪ ማርኮ ታየው ሙስዓብ ብን ዑመይር ወንድሙ እናቱም ያባቱም ነው እዚህ ሄዱ ሲያየው ጠበቅ አድርገህ ሰራዋለ ሙስዓብ ብን ዑመይር ወንድሙ ነው አንሳሪዩ ይሄንን እንግዲህ መስሮኛ ሲታሰር እንትን ምርኮኛ ሲማረክ ምን ይደረጋል ይታሰራል ስለዚህ ገመዱን አጥብቀው እናቱ ሀብታም ናት ካሳ መክፈል ትችላለች አለው እስቲራ መሽሁር ነው ቂሳው የእናት ያባት ልጅ እና ሲሰማው እንደሚለው ፍታውና ኢህሳን አድርግለት በማለት ፈንታ ለወንድምህ ወሲያ ይሄ ነው ይሲለው انه اخي دونك ወንድም ማን ነው ይያለው ይሄንን ነው አሁን ያጣነው ያሽበ ይሄ አሶቢያ የሚባል ቀበል የእናት ያባቱ ልጅ በአላህ ስለካደ በአላህ ያመኑትን በረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም ያመኑትን ሰዎች ህይወት ለመቅጠት ኡሁድ ላይ ተሳትፎ ስለነበረ ወንድምነት ያለው ወንድሜ ይሄ አንሳሪው ነው አንተ አይደለህም ስለዚህ እንደ አይነት መራህሎች ደረጃዎች እስካልደረስን ድረስ የነዛን የሷሃቦችን አይነት እድል ማግኘት አይቻልም እና ይሄ በቀበልያ በዘር እሱ የቀበልያው ተልኮ ህክማው ዒላው ምንድነው አላህ የነገረ ሊተዓረፉ ነው ብለናል አንተ ያንን እንድታቀው ዘሩ ምን እንደሆነ አላህ ዘንድ ደረጃው በምንድነው የሚሆነው እና አክረመኩም ዒንደላሂ አትቃቁ ስለዚህ እንግዲህ سبب النزول ይሄ ይሆናል لكن العبره بعموم اللفظ لا بخصوص السبب እንላለን ይሄንን ስላለ وعندها وقعت العداوه مالت بين المؤمنين والكفار አይዋደዱም طيب አሁን ኩፋሮች ወንድሞቻችን ይባላሉ እነሱ አይሉንም እኛ አይቀበሉ فلا بد من الولاء لله ولرسوله وللمؤمنين والبراء من الكفر والكافرين والشرك والمشركين إيه انجدي الولاء والبراء أصل من أصول ديننا ولا ما درج يسفل لقال الله المودد رسول المودد مؤمن وجن مودد الناس معجز مطرات دقمو كمشرك وجنا كشرك يسفل لقال كفرنا بكم وبدا بيننا وبينكم العداوة والبغضاء
نعمله أبدا اسكمتش حتى تؤمنوا بالله وحده إذا آية من نعمله لقد كانت لكم أسوة حسنة في إبراهيم والذين معه إذ قالوا لقومهم إنا براء منكم ومما تعبدون من دون الله إننا كنانتم كمشركوش مالتاتشو نو كالله ليلا كمتزغزواچوم يطرانن وبدا بيننا وبينكم العداوة والبغضاء بيننا بنانت مكاكل ግልጽ ሆኗል ጥላትነት እኛና እናንተ ምን ጣላ መሆናችን ጸበኞች መሆናችን አበደን ማለት ሁሉ ጊዜ حتى تؤمنوا بالله وحده እንግዲህ ይሄ ለእናንተ ኡስዋ ሐሰና አላችሁ ይሄን ማለት አንተቢ ሚለተ ኢብራሂም ሐኒፈን ነው ይሄንን ማለት መቻል አለባችሁ ነው የሚለው አላህ Subhanahu Wa Ta'ala الصحابه ومن ورائهم ايانا ذات استثناء ያወጣል الا قول ابراهيم لابيه لاستغفرن لك الصلاي لمشرك استغفار አይቻልም في سوره التوبه الله سبحانه وتعالى ابرارته ተናግሯል እዛ እሳቸው ለዋዕድ ነበር استغفار ያረጉት وما كان استغفار ابراهيم لابيه الا عن موعده وعدها اياه فلما تبين له انه عدو لله تبرأ منه ስለዚህ አሁን እዚህ ላይ ይሄንን ያመጡት ولا نبرأ لا بد منه ማንን መዋላት ማረግ እንዳለብን ማወቅ አለብን ከማን መጥራት እንዳለብን ማወቅ አለብን ይሄው ሰውዬ ሻሪሑ له كتاب في كتابه الإرشاد يزسوي كتاب ناشر الإرشاد إلى صحيح الاعتقاد في أواخره الولاء والبراء الصافة للزالة عندنا تشوف ندرس على رجو بالتشاول مستقل يصفوتالو لكنه تابع لكتابه الإرشاد سلا وراء الناس لبراء الزالة أبرار تناقروا طيب هذه ملة إبراهيم عليه الصلاة والسلام ስለዚህ የነብዩላህ ኢብራሂም አለይሂ ሰላቱ ወሰላም ሚላ ከኩፋርና ከኩፍ ከሙሽሪኮችና ከሽርክ መጥራት እርስ በርሳቸው ደግሞ ሙእሚኖች ወንድማማች ወንድም ተባባሪዎች መሆን ነው ይሉና ወደ ዋቂዓችን ሲመለሱ أما الذين ينادون الآن بالمحاورة بين الأديان አሁን እንግዲህ የሚጣሩ አሉ አዲያን ሰማዊያዎች እርስ በርሳቸው ይወያዩ ይያሉ ኢላ ሙቃረበት ምንድነው የሚባለው ሙቃረበት ለዲን ዲኖችን ማቀራረብ ሁሉም የሰማያዊ ዲኖች ናቸው መቅሱዱ ይሄ እንዳሉት እንኳን ብለው ሙቃረበት አልአዲያን ብለው ወይ ሙሐወረት አልአዲያን ብለው ያሉትን የሚሰሩ ቢሆን እኮ ጥሩ ነበር አይሰሩ የተፈለገው ከዚህ ምንድነው ብለናል ሙስሊሞችን ከዲናቸው ማንሸራተት ተህዊድ المسلمين او تنصيرهم او غير ذلك ሙስሊሞች ነሳራና ይሁዶች እንደሆኑ ነው የተፈለገው በዛ አባባ ስለዚህ እነዚህ ሰዎች አሉ والمفاهمه بين الاديان መግባባት ማለት ነው ሙፋሃማ ማለት መረዳ አንተ ምስሉ እንድትረዳው አንተ እንድረዳ ማድረግ وانها كلها أديان سماوية كلهم اسلمنا يهودية نصرانية سماوي دينات بلو ودزت الرميارقوت بل بعضهم يتجرؤ كمسلموش مالتنا يا شباب بل بعضهم كزي هالفنا دفروا من هلال ويقول لا تكفر اليهود والنصارى يهود من أتبلوا هلال ካፊር ነው አትበሉ ነሳራንም የካፊሮች ናቸው አትበሉ ይላል ስለዚህ አሉ አገራችንም አሁን በቁብ በሚሉ ሰዎች እንደዛ ነው አፍካሮቻቸው نحن لا نقول عليهم ما لم يقولوه لا نتقول عليهم كتابዎቻቸው አሉ ተጽፈው አለ ኪታባቸው ውስጥ ወንድሞቻችን ናቸው ይላሉ የኛን ቡኑዶች ከተቀበሉ አላችሁ የናስ የሚጓዙበት በእንደ ያሸባብ መስፈር ለኛ አባል ከመሆን የሚከለክላቸው ነገር የለም ሙአሲሳቸው ራሱ المؤسس لهذه الجماعه انقلاب عسكري ያረጋለሁ ብሎ ማለሽ ወጣልኩኝ
አትባዖቹን የበለድያ ልብስ አስለብሱ በለድያ ማለት ምን ማለት ነው አሸባ ይሄ የሚጠርጉት ከተማ የሚያጸዱት ሰዎች አላቸው አይደል ለብስ ይሽር እነሱን አስለብሶ እንቅላብ ሊያደርግ ማለት ነው ሀገሩ ላይ የመፈንቅለ መንግስት قتل في هذه المعركة ሲገደል ሰው ሁሉ ሸሽቶ አባትየውና አንድ ነስራኒ ነው ያነሳው አስከሬ ነው ስለዚህ علاقه هؤلاء مع النصارى علاقه ازليه አንለያይም ነው የሚሉት የኛን አመለካከት ከተቀበሉ የኛው አባሎች ከመሆን የሚከለክላቸው ነገር የለም ይሄ ወላ እናበራ አለበት የለበትም የለበትም ስለዚህ ተጀሩ አርገው ምን ይላሉ يهودنا نصارى كافر ነው አትበሉ فهذا የነዚህ ሰዎች አስተያየት አሉ خلاف ما جاء به الرسول صلى الله عليه وسلم ነብያችን صلى الله عليه وسلم ያመጡት ዲን ግልባጭ ነው عكس ነው አሉ وخلاف ما جاء به القرآن ቁርአንም የመጣበት ግልባጭ ነው عكس ነው አሉ وخلاف ملة إبراهيم التي أمرنا باتباعها يا نبي الله إبراهيم دين يساتشو دين قلباج ነው ይሄ አሉ እኛ እንድንከተላት የታዘዝነው ሆነ በቁርአን يا أيها الذين آمنوا إلى الله سبحانه وتعالى እናንተ በአላህ ያመናችሁ ሰዎች ሆይ لا تتخذوا آباءكم وإخوانكم أولياء አባቶቻችሁን ወንድሞቻችሁን አውሊያ አርጋችሁ አትያዙ ان استحبوا الكفر على الايمان እንግዲህ استحب በአላ ከተራመደ بمعنى اختار ይሆናል የሚሉ ይኖራሉ ኩፍርን ክደትን ከኢማን ካበለጡና ከመረጡ አውሊያዎች አርጋችሁ አትያዙዋቸው ይላል ومن يتولهم منكم فاولئك هم الظالمون ከናንተ እነሱን ወልይ አርጎ የሚይዝ ረዳት ወዳጅ አርጎ የሚይዝ ዛሊሞች ማለት እነሱ ናቸው በማለት አላህ ያስጠነቅቀናል ወአውሊያ አርገን እንዳንይዝ ይከለክለናል وهؤلاء እነዚህ ወደ ሙሐወረት አልአዲያን ደግሞ የሚጣሩት ሰዎች يقولون اليهود والنصارى أهل كتاب وأهل إيمان وكلها أديان من عند الله يعني خلفال ሁሉም ከአላህ የመጣ ዲን ነው ኪታብ አላቸው ይሁዶች ተውራት አላቸው ነሳራዎች ማን አላቸው ሊሉ ነው ቁርአን ግን ኪታብ እንዳላቸው ቢነግረንም ኪታቦቻቸውን እንደሰረዟቸው እንደማይሰሩባቸው ነግሮናል ስለዚህ ቁርአን ያለውን ነው የምንከተለው ነው نتفاهم فيما بيننا ونتعاون من ይላሉ እርስ በመካከላችን መረዳዳት አለብን መግባባት እና መተጋገዝ አለብን አሉ ولا تكفرون اليهود والنصارى ይሁዶችንና ነሳራዎችን ካፊሮች ናቸው አትበሉ ይላሉ አሉ እንግዲህ ብዙ ነደዋትና ብዙ እጅቲማዓቶች ታስረው በአንድ መስገድ ድረስ ደርሰዋል ሆነ ተራራ ሄደው ብለናል ሼክ አቡ ዘይድ ረሂመሁላህ አላቸው في الرد على هذه الفكرة راسن يچاله مصحف አላቸው عنواننا አሁንም ባላስታውስ هذه دعوة الآن قائمة አሁን በእኛ ጊዜ ያለች دعوة ናት አሉ إلى محاورة الأديان وهي قضاء على الولاء والبراء بين المؤمنين والكفار ስለዚህ እቺ دعوة ምንድናት ይያሉ ነው الولاء والبراء ላይ የምትፈርድ እሱን የምታጠፋ دعوة ናት በሙእሚኖችና በኩፋር መካከል በራ እንዳይኖር በሙእሚኖች መካከል እርስ በርሳቸው ወላ እንዳይኖር የምታፈርስ دعوة ናት አሉ ትክክለኛውን ሲያስረዱን كل من لم يؤمن بالرسول محمد صلى الله عليه وسلم فهو كافر በነብያችን ያላመነ በሙሉ ይሁዲም በለው ነስራኒም በለው ሸይጣንም የሆነውን ይሁን በነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም መላክ ያላመነ ትክክለኛው ስሙ ምንድነው ካፊር ነው سواء كان كتابيا او غير كتابي كتاب ያለውም ቢሆንም ባይሆንም لمن لانه بعد بعثة الرسول صلى الله عليه وسلم نبياتين ከተላኩ በኋላ አሉ
لا يسع أحدا إلا أن يؤمن به بنبياتنا صلى الله عليه وسلم ما من إنجيل يلا مسافة ونجر يلم بنبياتنا كلامنا رغم عنفه فهو كافر طيب براسم نبي يلمن بنبياتنا يلمن سو لأن الأنبياء قبل النبي صلى الله عليه وسلم الله وحي وإذا أخذ الله ميثاق النبيين لما آتيتكم من كتاب وحكمة ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولا تنصرنه قال أأقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين سلد من يوم نبي بتلي أنا أولى الناس بعيسى بن مريم بلوى النبيات صلى الله عليه وسلم بلنا ليس بيني وبينه نبي قالوا نبيات صلى الله عليه وسلم عيسى أنني مال نبي يلم عيسى عليه السلام الله باورد الله مصحفنا باساوقاچو وقت مسرت سماچون ጠቅሰው ከኔ በኋላ አህመድ የሚባል ነብይ ይመጣል እንድታምኑበት ብለው ወሲያ አስተላልፈው ነው ይሄድ ስለዚህ ነስራኒ ሆኖ በመሐመድ አላምንም ካለ ለም يؤمن بعيسى عليه السلام يهودي لم يؤمن بالنبي صلى الله عليه وسلم لم يؤمن بموسى عليه الصلاه والسلام ስለዚህ ይሄ ነው ትክክለኛው ነብያችን ከተላኩ በኋላ ማንኛውም ሰው በሳቸው ማመን እንጂ የሚሰፋው ነገር የለም فمن لم يؤمن به فهو كافر بنبياتنا يلمن كافر واليهود والنصارى لا يؤمنون بالرسول فهم كفار لا يؤمنون بالرسول صلى الله عليه وسلم إيه أكفراته قال صلى الله عليه وسلم مسرجا كتفلق مسرجا سيامتلن والذي نفس محمد بيده ملونا من ناقروا يا محمد يوت بسجبه ونتشب الله ملاله قالوا لا يسمع بي أحد من هذه الأمة يدي أمة سبال نبياتنا أمة الدعوة مبالال أمة الإجابة مبالال أون يتفلقوا انقلي أمة الدعوة كذلك أن أمات بني سوية ويسماء مالو يهودي ولا نصراني يعني سماو يهودي ميون نصراني ميون ثم يموت ولم يؤمن بالذي أرسلت به يا سوية إني بتركبت سايا من عيمتم مالو إلا كان من أصحاب النار مسيروا من دنا يسوي يالون يه إسات مجرشا إسات بيوننجي الحديث رواه مسلم متو أمسا سستنيا حديثنا إلى طيب فبعد بعثة النبي صلى الله عليه وسلم نبياتنا كتلاكوا وهلا لا يسع أحدا عن الخروج عن ملته كنبياتنا من قد موتات አይሰፋው ማንኛውም ሰው ከራሱ አምጥቶ ይሄንን እንሰራለሁ ማለት አይችልም حتى انه قال عليه الصلاه والسلام والله لو كان اخي موسى حيا ما وسعه الا اتباعي ይሄንን ቅሳ ብዙ ጊዜ ዘክረናል ሙሳ በህይወት ቢኖር ኖሮ ምንድነው አሉ እኔን መከተል እንጂ የሚሰፋው ነገር የለም ተውራት ወርዳብኛለች በተውራት ነው መሄደው ማለት አይችሉም ነበር ሙሳ በህይወት ቢኖሩ ነው የሚሉት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይሄን ያሉበት ምክንያት አለ እንግዲህ አህለል ኪታቦች ኪታብ አላቸው ይያሉ አረቦች ኡምዮች ናቸው ብለናል ከነሱ ይሰሙ ነበር እና መጽሐፍም ስላላቸው ዑመር ረዲየላሁ ዐንሁ قطعه من التوراة ይዘው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አዩዋቸው ዑመርን የሚያህል ሰው አሙተሃዊኩና አንቱም ألم آتيكم بها بيضاء نقية እናንተ ቆም የላችሁም ወይ ማለታቸው ነው ባጭሩ እስልምናን ጥሪት ያለ ነጭ አርግ ያደል ያመጣሁላቸው ምንድነው ተውራት በእጅህም ማየው ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አስከተለው ምን አሉ ሙሳ እንኳን በህይወት ቢኖሩ እኔን መከተል እንጂ ሌላ የሚሰፋቸው ነገር የለም ነበር ስለዚህ ይሁዶች ኩፋሮች ናቸው ይሄ ዲናችን ቁርአናችን ሐዲሳችን ነው የሚለው ነሳራዎችም ኩፋሮች ናቸው ምን እስካላረጉ ድረስ በነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እስካላመኑ ድረስ ይሄ አዲያን ሰማዊ አለ እነሱም ዲን ነው የኛም ዲን ነው እኛም ሙእሚኖች ነን እነሱም በወዳ በኩል በየት በኩል ይታመናል ያስባው ኢማን መንገዱ አንድ ነው በወዳ በኩል ምንጃ አخرى የሚባል ነገር የለም ስለዚህ ኩፋሮች ናቸው
شاءوا أم أبوا مؤمن مهن كفلقوا مؤمننا يلمك الناس سلزي بنبياتنا صلى الله عليه وسلم مامن يسفلقات شوال فبعد بعثة النبي صلى الله عليه وسلم أهنم يأكد اللسات وكتلاكوا بوهلا ليس هناك دين صحيح غير دين الإسلام تككل أن يمبال دين كسلم النوج يلم ما سرجا ومن يبتغي غير الإسلام دينا فلن يقبل منه وهو في الآخرة من الخاسرين يعني القرآن قلت لما الرم وكروال يهود وچنا نصارى وچ ليلوچ قرآن ميله ومن يبتغي مفلق غير الإسلام كسلمنا ليلا دينا مالت هيمانوت مفلق فلن يقبل منه كسو يا هيمانوت ነው የሚለው ነገር ተቀባይነት የለውም وهو في الآخرة من الخاسرين የቂያም ቀን ከከሳሪዎች ነው እንጂ አይጸድቅም ይሁዲያ ተከትሎ የሚሄድ ነስራንያ ተከትሎ የሚሄድ አያጸድቀውም ብዙ ስሞች አላቸው ያጀበው ይሄ ነሳራው ራሱ የሳቸውን ውስጣቸው አስገብተው የኛን ያወራሉ ስለዚህ አሁን በአገራችን ዋና የሚባለው ታዋቂው ይሄ ኦርቶዶክስ የሚባለው ነው ካቶሊክም አለ ምንድነው ፕሮቴስታንት የሚባለውም አለ አሁን እነሱ ቃኑን ይሆነዋል ህግ ደግፏቸው ያለው ሰውየው ከነሱ ስለሆነ እቁና ተሰጥቷቸው በሰፊው እየተንቀሳቀሱ ቢንቀሳቀሱም ወይምኩሩና ወይምኩሩላህ والله خير الماكرين ሙእሚኖች ሙስሊሞች መንቃት አለባቸው ይሄንን ይያዩ ስለዚህ ማንኛውም ሃይማኖት የሚያጸድቅ ሃይማኖት የለም ከእስልምና ውጭ ያለ ሃይማኖት የፈለገ ተቀባይነት የለውም የውመል ቂያማም ከከሳሪዎች ነው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ስለዚህ በሁለት አይነት መልኩ ይወራል المهم ومن يبتغي غير الاسلام دينا فلن مثلون لما سرز يمكروا سوچ አሉ ምን ሊሆን ነው አባባሉ يقبل منه لا مارق لكن صغار المسلمين قرآن እንግዲህ እና نحن نزلنا الذكر وإنا له لحافظون አንዳንዶቹ غير ነው ለመጣል የፈለጉት ያሉም አሉ ومن يبتغي من ሊሆን ነው الاسلام دينا فلن يقبل منه ሁለቱም አያስሄድም الله سبحانه وتعالى قرآنን ያወረደው እሱ ነው እሱ ይጠብቀዋል እስከሚነሳ መጨረሻ ላይ ቁርአን ወደ አላህ ይወጣል طيب ስለዚህ ይሄንን ስላለ ሹበሆችን እኔ ብዙ ጊዜ የምለው አትስሙ ነው የምለው አትስማ የሚነዙ ሹበሆች አለመስማቱ ነው ሰላም የሚያመጣል ከሰማኸው ተርተቢክ ስለዚህ አለመስማት الباب البجي بالريح سد واستريح بلنا بعض إخواننا عند عينة مثل على بلن طيب فهذه بمجرش على الراقف لنا الدعوة إلى محاورة الأديان دعوة باطلة بلش هونك دعوانات تعقد لها الآن مؤتمرات وندوات كونفرنسات الناس بسباوج يدرجوا اللاتال وتنفق فيها أموال للدعوة للتقارب بين الأديان ብዙ ገንዘቦች ወጪ ያረጋሉ አሉ يسمونه الحوار بين الأديان ስሙ በዲን ሰማዊዎች በአዲያን ሰማዊዎች መካከል መካከል سبحان الله هذا للتعجب حوار بين إيمان وكفر وبين شرك وتوحيد بين أعداء الله وأولياء الله እንደዚህ አይነት حوار አለ ወይ كفرنا شرك توحيدنا شرك كذلك أعداء الله እና أولياء الله እንደትብሉ ስለዚህ ወደ ኩፋሮች ያለንን መስአላ ወደፊት ይነግሩናል ሰዓት ካለ ንዋሲል ثم قال الشيخ رحمه الله ولأجلها شرع الجهاد لذلك مسألة سبال لأجل التوحيد والشرك جهاد يتدنققوا للزانوال قال الله تعالى وقاتلوهم حتى لا تكون فتنة ويكون الدين كله لله يا أنفال نبلنال الآية 39 من سورة الأنفال كلها اللبت آية البقرة كله يلم بلن فالواجب علينا نحن فالواجب علينا جدته وبيننا علي طيب
سألت سلدرس نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.